اللهم صل علي سيدنا مولانا سيدنا محمد وعلي آله وبارك وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. منهنجا الله محبوب جو واسطو اٿئي، محبوب جي ٻچن جو واسطو ته ڪرم فرما، اسان جو ظاهر باطن مشڪلاتون دور فرما. جيڪي به ڪريمن جو ٻچو سمجهي سوالي آيا آهن، اڄ خالي نه موٽا. اسان جا قرض مرض درد دور فرما. برڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل علي سيدنا مولانا شبينا محمد وعلي آله وبارك وسلم. لا اله الا الله. الحمد لله، الحمد لله رب العالمين. رستم ويهي. والعاقبة للمتقين، الصلاة والسلام عليك يا سيدي يا مرشدي يا رسول الله. خاتم النبيين، شفيع المذنبين، أنيس الغريبين، رحمة للعالمين، إمام الأولين والآخرين، عالم الأولين والآخرين، سيد الأولين والآخرين، الذي كان نبيا وآدم بين الماء والطين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله مولانا العظيم وصدق الرسول النبي الكريم. هر فقير دا قدر کریم ته شهنشاह ہووے، هر پاڻي دا ادب کریم ته آب حیات ہووے، هر ڏينهن دا ادب کریم ته محشر دا ڏينهن ہووے، هر رات دا قدر کریم ته قدر دی رات ہووے۔ اے غلام فریدا، هر ذات دا ادب کریم ته محبوب دی ذات ہووے۔ آواز گهٽائي سگهان، وڌائي سگهان، ها بس صحيح آهي۔ دوست کو آئے دادلا تو محب مارائے، خاصن خليلن کي پيو سختيون سهائي۔ الله صمد بي نياز جا ڪري سا چاهي، انهيء منجهه آهي اوني ڳالهه اسرار جي۔ واجب الاحترام علماء کرام، ڊاڪٽر صاحب منهنجي گاڏي هتو هڻا، بس هاڻي تقرير نه ٿيندي، بس دعا ڪرڻ جي لاءِ چند منٽ سڄڻن جي آڏو نوڪري ڏئي۔ اصل خطاب به ٿي ويو، ديدار به ٿي ويو۔ توهان اسان جي رهبر ڪامل لڄپال مرشد سخي محمد سردار علي شاهه جي لاءِ عرض هي آ، پرينءَ جا نوڪرو حضرت امام علي مقام، حضرت امام حسين ساري شهيدن جو سردار آ، جنهن کي زبان آهي اهو ڳالهائي۔ ساري شهيدن جو، زبان سان چئو، ساري شهيدن جو سردار آ۔ شهيدن جا ڪيترا ئي قسم آهن۔ شهيدن جا ڀت مٿو ڪري پوي فوت ٿي وڃي، اهو به شهيد آ۔ ڇت مٿو ڪري پوي فوت ٿي وڃي، اهو به شهيد آ۔ اوچتي ايڪسيڊنٽ ٿي پيو فوت ٿي ويو، اهو به شهيد آ۔ جيڪڏهن پاڻيءَ ۾ ٻڏي مري وڃي، اهو به شهيد آ۔ باهه ۾ جلي وڃي، اهو به شهيد آ. هيڏي توجه ڪيو، جيڪڏهن اوچتي ايڪسيڊنٽ ٿي پوي فوت ٿي وڃي، اهو به شهيد آ. اهي جيترائي قسم شهيدن جا آهن، سڀني جو شهيدن جو سردار اسان جو امام حسين آ. هٿ مٿي ڪري سبحان الله چئو، شهيدن جو سردار. زبان کي هلايو، شهيدن جو سردار. هي لفظ توجه سان ٻڌو. جيڏي مهل امام حسين ڪربلا جي ميدان ۾ اڃا نه آيو هو، جيڏي مهل حسين جي ولادت ٿي، نبي پاڪ انهي وقت ٻڌائي ڇڏيو ته منهنجو حسين حق تي به هوندو ۽ شهيد به ٿيندو. يا رسول الله! شهيد ان کي چئبو آ جيڪو حق تي هجي. جيڪو حق تي هجي. من حسين پاڪ جي ڄمڻ سان خبر پئجي وئي ته حسين شهيد آ. شهيد ان کي چئبو آ جيڪو زنده هجي. متان ڪو امام حسين پاڪ تي، امام حسين پاڪ تي تهمت هڻي ته حسين حق تي نه هو. نبي سائين 56 سال اهو مسئلو اڳ ۾ حل ڪري ڇڏيو ته شهيد جو ذڪر قرآن ۾ به آهي. حسين پاڪ جي لاء الله تعاليٰ فرمائي ته جبرائيل پرينء کي چئو جيڪو تنهنجي حق ۾ حسين آ اهو ڪربلا ۾ شهيد. چئو حسين پاڪ ڪربلا ۾ شهيد ٿيندو. او هي لفظ ياد ڪيو. هن ڪرسيء کي پوئتي ڪر. هاڻي بس هيڏي موري نهاريو. حسين پاڪ مت ڪو چوي ته ڪربلا جي ميدان ۾ مجبور هو. مجبور ان کي چئبو آ جيڪو سر بچائي. مجبور ان کي چئبو آ جيڪو سر جيڪو بچائي. حسين پاڪ کي ڄمڻ سان پنهنجي ناني نبيء هٿ کڻي بارگاهه الاهيء ۾ عرض ڪيو، جيڪو اهو امتحان رکيو اٿئي، ان ۾ پاس ڪجان. اتي اما فاطمه به آمين چيو ۽ مولا عليء به آمين. هيڏي موري نهاريو. مجبور اهو ٿيندو آهي جيڪو ٻن شين کان ڊڄي، جيڪو ٻن شين کان ڊڄي ته يار هي منهنجي روزي نه بند ڪري ڇڏي، يار مون کي ماري نه ڇڏي، او موري وارؤ ان ٻنهي جو سڀاء خدا ڪيو آهي. هٿ مٿي ڪري سبحان الله چئو. ان جو ذمو خدا کنيو آ، روزيء جو ذمو به رب کنيو آ. جيڪڏهن هتي ڪنهن جو موت لکيل نه هجي. موت جيڪڏهن ڪنهن جو لکيل هجي، سڀ بچايو ڪونه بچي سگهندو، پر جيڪڏهن موت لکيل ناهي، ڪوئي به نه هجي، گولين جي برسات هلي، ڪنهن جي ماء کي طاقت ناهي جو ان کي ماري. هيڏي وڏي نهاريو. حسين پاڪ جيڏي مهل جيڏي مهل ڪربلا جي ميدان ۾ شهادت جو جام پيتئي، سر ڌڙ کان جدا، جڏهن سر نيزي تي آيو، الله جي عزت جو قسم آ، حسين جي. ڳولي نهاريو. مولاء ڪائنات مولا علي مشڪل ڪشا فرمايو، سڄي قرآن پاڪ جو علم الحمد شريف ۾ آ، الحمد شريف جو سڄو علم بسم الله ۾ آ، بسم الله جو سڄو علم بي ۾ آ، بي جو سڄو علم نقطي ۾ آ، ان نقطة التي تحت الباء اهو نقطو مان مولا علي آهيان. مولا! جنهن کي زبان آهي چئو مولا علي علي آ چئو مولا. سبحان الله. نعرو اهڙو لڳايو دشمن جو نگاهه ٽٽي پئي عاشق جو سينو ٺري پئي. ڀئي هٿ مٿي کڻي خوشيء جو اظهار ڪر. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير. ڀئي هٿ مٿي کڻي چئو ڀيٽ دستگير، جيئي مرشد جي. سبحان الله. جيڪڏهن سميٽجي ٿو ته علي ٿو نظر اچي، کولجي ٿو ته الله جو قرآن ٿو نظر اچي. واھ سبحان الله هٿ مٿي کڻي چئو سبحان الله. واھ سبحان الله جيئي مرشد. چئو علي علي آ. زبان سان چئو. الله جي عزت ۽ جلال جو قسم آ، جنهن جي هٿ ۾ تو اسان جي جان آ، جيڏي مهل حيدر ڪرار، مولاء ڪائنات، مولا علي مشڪل ڪشا، اسد الله شير خدا جي جيڏي مهل ولادت ٿي ته اما فاطمه بنت اسد ٿي چوي، مان ڪعبي جي اندر داخل ٿيس ته ڪعبي جي ديوارن مان آواز پيو اچي علي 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 علي. علي علي نعره حيدري نعره حيدري. حسينيات حسينيات يزيديات. ٻئي هٿ مٿي کڻي چئو ڀيڄ دستگير. واه اڄ موري وارا اڏجي ويا. سبحان الله. بيت الله جي ديوار مان به آواز پيو اچي علي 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 علي. اڄ اڳي جيڪڏهن مسلمان سڏرائي ڪري مولا عليء کي نه مڃيو ته ڇا ٿي پيو؟ لکين نوڪر عليء جا. توهان ته عليء جا عاشق آهيو، اسان جي جسم ۾ حيدري خون پيل آهي. هٿ مٿي ڪري سبحان الله. سبحان الله. حيدر ڪرار مولا علي مشڪل ڪشا جي لاڏلي شهزادي. امام حسين امام حسين جيڏي مهل ڪربلا جي ميدان ۾ شهادت جو جام پيتو، الله جي عزت جو قسم آ ته انهي وقت يزيدن اعلان ڪيو حسين هارائي ويو، يزيد کٽي ويو، يا حسين هي حسين يا حسين هي حسين جيڏي مهل انهن چيو ته حسين پاڪ جيڏي مهل نهاريو ته يزيدن دهل وڄائڻ شروع ڪري ڏنو، اعلان ڪيو، حسين هارائي ويو، حسين پاڪ نيزي تي ويهي الله جو قرآن شروع ڪري ته يزيدن جي دهل جو آواز بند. بيد دستگير، حسينيات، حسينيات، حسينيات زنده آباد، يزيديات مرده آباد. يزيد جي دهل جو آواز جيڪي زبان آهي اهو ڳالهائي. يزيدن جي دهل جو آواز بند ٿي ويو. حسين پاڪ قرآن پڙهيو ڇو؟ ڇو قرآن پڙهيو؟ نه ته ڪو پليت چوي حسين حق تي نه هو، مان قرآن پاڪ ان جي ڪري ٿو پڙهان، ان جي ڪري ٿو پڙهان، قيامت تائين تاريخدان لکندا ته حسين به سچو، قرآن به سچو. سبحان الله ٻئي هٿ مٿي کڻي چئو سبحان الله الله هن ۾ ڪم. نعرہ تڪبير نعرہ رسالت نعرہ تحقيق نعرہ حيدري نعرہ حيدري نعرہ پير ٻئي هٿ مٿي کڻي چئو ڀيڄ ڀيڄ دستگير ڀيڄ. او پرينء جا نوڪر! اتي عاشق قلم کنيو، چوي ٿو نبوت ان ڪي گهر ڪي آهي. واھ جي سبحان الله. نبوت ان ڪي گهر ڪي هي، عدالت ان ڪي گهر ڪي آهي، شهنشاهي ان ڪي گهر ڪي آهي، شهادت ان ڪي گهر ڪي آهي. او مسلمانؤ! نه گهٻراؤ، عدالت ان ڪي گهر ڪي آهي. اڄ بخشجي وئين هٿ مٿي کڻي چئو ڀيڄ دستگير، ڀيڄ دستگير، ڀيڄ دستگير. اڄ رحمت سان جهول ڀرجن ئي ٿا. اڄ بيمارن کي شفا ٿي ملي. جيلانيء جي دعا ٻئي هٿ مٿي کڻي چئو ڀيڄ دستگير. اڳي چون ٿا سائين حسين پاڪ پاڻيء جي لاء پئي تڙپيو، او موري وارؤ! علل اعلان ٻڌي ڇڏيو، قرآن ۾ نه هجي ها، ڪير مڃي ها؟ اصحاب ڪهف جا ولي الله، اصحاب ڪهف جا ولي الله سمهي پيا، قرآن پاڪ ۾ واضح لکيل آ، 309 سال نه انهن کاڌو نه انهن پيتو. سبحان الله واه. سبحان الله. نه انهن کاڌو. نه پيتو. نه انهن. پيتو. نه پيتو. نه انهن کاڌو. نه پيتو. نه انهن. نه انهن جي جسم ۾ ڪمي آئي نه انهن جي حسن ۾. سبحان الله واه. نه انهن جي جسم ۾ ڪمي آئي نه انهن جي حسن ۾ ڪمي آئي انهن جي ديدار ۾ ڪتو ويٺو. حق جيئو مرشد سبحان الله سبحان الله. اصحاب ڪهف جي ولي الله جي ديدار ۾ ڪتو ويٺو. 309 سال ان به نه کاڌو نه پيتو، نه ان کي اڃ لڳي نه ان کي بک لڳي. واه. هٿ مٿي ڪري سبحان الله. سبحان الله. قاضي عباس. ويهي رهو ها اسٽيج وارا ويهي رهو مرشد جو حڪم آهي ويهي رهو مهرباني. توهان به اندر اچو اندر اچو. سبحان الله هيڏانهن ڦري اچو جيڪي به دوست ٻاهر بيٺا هوڏي اچو مهرباني. هيڏي ٻوڏ ڏياريو قاضي عباس علمدار. واه سبحان الله. ٿورو ٿورو مست ٿي. سبحان الله. قاضي عباس علمدار. علم چئبو آ نشانيء واري کي. حسين پاڪ جو ڀاء قاضي عباس جيڏي مهل گهوڙي تي لاک ورائي ويهندو رستم قادري ته الله جي عزت جو قسم آ قاضي عباس جا قدم مبارڪ زمين. واه سبحان الله واه واه. زمين تي لڳندا. ڪاٿي؟ زمين تي. زبان کولي وڃ. زمين تي سڀ چئو زبان سان زمين تي. قاضي عباس سرڪار قاضي عباس سرڪار جيڏي مھل يزيد ني اهو اعلان ڪيو يزيدن جيڏي مھل اهو اعلان ڪيو ته اهل بيتن جو پاڻي بند ڪيو ڀلي جانور پيئن اهل بيتن جي خيمن ۾ پاڻي ناهي پهچائڻو، الله جي عزت جو قسم آ، قاضي عباس سرڪار پنهنجي ڳچيء ۾ ڳارو ڪيو، حسين پاڪ جي قدمن ۾ آيو، حسين اڄ مون کي مهلت ڏي، اڄ مون کي اجازت ڏي ته هن شهيدن کي اهڙا ڪرتب ڏيکاريان جو نالو رسول آ، مديني مان مرحبا چون. سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعره حيدري نعره پير ٻئي هٿ مٿي کڻي چئو ڀيڄ دستگير يڪو ننڊ ڪئي اٿو جاڳو يار. هيڏي ٻوڏي ڏياريو قاضي عباس جيڏي مهل گهوڙي تي چڙهي ناڪ ورائي ويٺو توجه آهي. قاضي عباس جيڏي مهل گهوڙي تي لاک ورائي ويٺو، الله جي عزت جو قسم آ، او پرينء جا نوڪرو، قاضي عباس سرڪار هيء گهوڙي جي واڳ کان وٺي سٽ ڏنائين، گهوڙو ائين پيو هلي جيئن باز پرواز. واه سبحان الله سبحان الله. شهيدن جو دماغ شهيدن جو دماغ چڪرائي ڇڏيائين. سبحان الله سبحان الله چئو. قاضي عباس جيڏي مهل جو شديد ۾ وڃو ڪتاب لکن ٿا ائين آيو جيئن شينهن ٻڪرين ۾ اچي جنهن کي زبان آهي اهو ڳالهائي. شديد ۾ ٽاڪوڙا وجهي ڇڏيا. شديد ۾ ٽاڪوڙا وجهي ڇڏيا. ڪو هيڏي ڀڳو، ڪو هيڏي ڀڳو، ڪو هيڏي ڀڳو. امام ها قاضي عباس سرڪار او موري وارو جيڪي اهل علم. وارا لفظ کي نوٽ ڪيو، قاضي عباس ان جو گڙو ٽوڙائي فرات نديء کي وجهي پار. سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري پير بيگ دستگير هٿ مٿي ڪري چئو حسينيت حسينيت اڄ ملائڪ مووي ٿا ڀرني اها حسين پاڪ وٽ ويندي هٿ مٿي کڻي چئو حسينيت حسينيت يزيديت مرده آباد يزيديت مرده آباد جيء جيلاني سدا جيء. جيڏي مهل قاضي عباس فرات نديء تي پهتو، مان توهان کان اهو موري وارن کان پڇڻ ٿو چاهيان، فرات نديء تي پهتو يا نه پهتو؟ ڪنهن کي زبان آهي شاعريء ۾ آڻي، قاضي عباس فرات نديء تي، فرات نديء تي، فرات نديء تي پهتو. هن به ڏيکاريو، قاضي عباس دنيا وارن کي ڏيکاريو، اهي تاريخ ڪانه لکندا، ها ها الله جي ذات جو قسم آ ته يزيدن کي ڪڙو ٽوڙ هڻڻ ايندو آ، مصطفيٰ جي ٻچن کي يزيد جو ڪڙو ٽوڙ. سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري نعري پير حسينيت حسينيت زنده باد. يزيدن کي ڪڙو هڻڻ ايندو آ، حسينن کي ڪڙو ٽوڙڻ. قاضي عباس ڪڙو يزيدن جو ٽوڙيو يا نه ٽوڙيو؟ ٽوڙيو ٽوڙيو. يزيدن جو ڪڙو ٽوڙيائين. دنيا وارن کي قيامت تائين ثابت ڪري ڏنائين ته 20,000، 20,000 يزيدن جي طاقت هڪ پاسي، مولا علي جي ٻچي قاضي عباس جي طاقت هڪ پاسي. سبحان الله واه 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 بيشڪ واه سائين واه هٿ مٿي کڻي چئو ڀيڄ دستگير ڀيڄ دستگير. مجبور هيا پاڻيء جي لاء پئي تڙپيا هيء جو هاء هيڏي ٻوڏي ڏياريو هيڏي ٻوڏي ڏياريو. قاضي عباس فرات نديء تي پهتو. پهتو. الله جيڪو زبان سان ڳالهائي ان کي مدينو پاڪ نصيب ڪجان. حسين جو صدقو ان تان ان جي ٻچن تان مصيبتون ٽاري ڇڏيان. فرات نديء تي. سبحان الله. پهتو واه سائين. قاضي عباس قاضي قاضي عباس پاڻي کنيو پاڻي جنهن کي زبان آئي اهو ڳالهائي پاڻي کنيو پاڻي کنيو اهو جو پاڻي کنيائين خليفا جي سائين. جيڏي مهل جو پاڻي کنيائين پاڻي کنيائين لفظ رپيٽ ان جي ڪري ٿو چوان ان جي ڪري توهان جي دلين ۾ لهي پاڻي کنيائين کنيائين سائين پر پيتائين نه. سبحان الله واه سائين واه سبحان الله. پيتائين نه. پيتائين زبان سان چئو پيتائين. واه سائين. حسين پاڪ جي ٻچن جي لاء ٿو چوي ته پاڻيء جي لاء تڙپيا، پاڻيء جي لاء تڙپيا ته پيئي ها نه. ڳالهايو ڇو نه ٿا؟ بيشڪ پيئي ها سائين. تڙپي ها ته پيئي ها. ها جي سائين. تڙپي ها ته پيئي ها. قيامت تائين تاريخدان لکندا. واه. فرات نديء تي وڃي ڏيکاريائين. ويو ڇو؟ ان جي ڪري ويو ته مت ڪو چوي ته ڪمزور هيا، مت ڪو چئي مجبور هيا. وڃي به ڏيکاريندائون، يزيد جو ڪڙو ٽوڙي به ڏيکاريندائون. نعري تڪبير، نعري رسالت، يا رسول الله. نعري تحقيق، نعري حيدري، نعري پير، ٻئي هٿ مٿي کڻي چئو ڀيڄ دستگير ڀيڄ. هيڏي موري نهاريو، فرات نديء تي پاڻي کنيائين پر پيتائين. جيڪي زبان آئي اها ڳالهائي. نه پيتائين. پاڻي. هيڏي موري نهاريو، هيڏي موري نهاريو، گهوڙي کي وڏو حڪم ڪيو، گهوڙا، گهوڙا، تون پاڻي پي. تون پاڻي پي. مان رب جي عزت جو قسم کڻي ٿو چوان گهوڙي به پاڻي نه پيتو. ڳالهايو ڇو نه؟ ڳالهايو ڇو نه؟ ڳالهايو ڇو نه؟ قرآن پاڪ ۾ آ اصحاب ڪهف جي ولي الله جي ديدار ۾ ڪتو ويٺو نه ان کي اڃ لڳي نه ان کي بک لڳي غازي عباس جي ديدار ۾ گهوڙو هو نه ان کي بک لڳي نه ان کي. سبحان الله نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعره حيدري نعري پير حسينيت حسينيت يزيديت يزيديت جيئي مرشد. نبوت ان ڪي گهر ڪي هي. لائوڊ وارا لائوڊ نه ڦاٽندو وڌائيس ها ڦاٽو ته موري وارا ڀريندي منهنجو واسطو ئي نه اٿئي امامن پاڪ جو نياز آ ڇو ڦاٽندو هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جي لاء. چئي ٿو ته نبوت ان ڪي گهر ڪي آهي، عدالت ان ڪي گهر ڪي آهي، شهنشاهي ان ڪي گهر ڪي آهي، شهادت ان ڪي گهر ڪي آهي، مسلمانو! گنهگارو! نه گهٻرائو، عدالت ان ڪي گهر ڪي آهي، برو ڪو بخش والي عادت ان ڪي گهر ڪي آهي. هٿ مٿي ڪري چئو سبحان الله. واه سائين واه سبحان الله سبحان الله. هاڻي بس وما علينا هاڻي تان ڪونه ٿڪبو. هاڻي بس. ڪها ته هو سچي ڪنهن تي پليل. دستگير هيٺ دستگير واه سبحان الله. هاڻي مرشد حڪم ويهه ويهه مھرباني اڄ جي ويو اڄ سڄي زندگي ھڪڙي پاسي اڄوڪي رات ھڪڙي پاسي اٿو اڄوڪي رات جون گھڙيون ھڪڙي پاسي سڄي زندگي ھڪڙي پاسي اٿو ويهه ادا هتان هتي جيڪي ويٺا آهيو. بس آخري دستگير جي ڪرامت پوء دعا خير. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جي لاء. ويهو ويهو ويهو. ادا مرشد حڪم هي ڏاڍو قرآن گهمي ويو مٿي. سامهون ويهو ادا هيڏانهن ويهو مهرباني ويهي وڃو ويهي وڃو سائين مهرباني ويهو ٿورو ويهو بابا ادا دوستو بيٺل ويٺو ويهو الله ڪيو اڄ مرادون پوري ٿي ويون اڄ بيمارن کي شفا ملڻ جي گهڙي آ ڇڙن جي شادي ٿيڻ جي گهڙي آ جيڪا اميد پوري ٿيڻ جي گهڙي. ايڏو آسرو نه ڏي ته گهڻا اميد وارا اٿي پوندا. ويهي ويهي رهه. اڄ ٿين ڪم اڄ ڪم ٿين سائين. گهڻو ڪرڻ پيو. سچي ڳالهه اها آهي. مان هاڻي ٿڪجي ويس. سڀاڻ سڀاڻي وري نوشهرو شهر ۾ اتي منهنجي رهبر ڪامل مرشد سائين سخيء جو به خطاب آ اسان به اتي اينداسين. سائين مجاهد شاهه وٽ. توجه آهي؟ جي سائين. توجه آهي؟ ها سائين. ها؟ سڀ هٿ مٿي ڪريو جنهن جو توجه آهي. سڀ هوشيار ويٺا آهن. سبحان الله. اڙي خليفا چانهه ڪاڏي ڪئي؟ وارو ڪر پا. وڏو ڪو بنا ڪنجوس آ. سبحان الله. بدر ڪو هيڏي منهن ڪيا خليفو چانهه پي ٿو. اهڙا خليفا لڳا اسان به پلياسين. سبحان الله. هڪڙي دفعي چيومانس اڙي ڇو منهنجي چانهه پيتئي؟ سائين توهان جي دعا جي سيد جو مال کائڻ سولو پيري پيو ته معافي. سبحان الله. واه سائين واه. وي وي وي. سبحان الله سبحان الله. واه سائين. اڌ ڪوپ کڻي بيٺو. سبحان الله. واه واه هٿ مٿي کڻي نعرو ته ٻڌاء موڪل وارو اڄ هيج دستگير ڀائي. اللهم صل علي سيدنا سيدنا محمد بس هاڻ منهنجا الله محبوب جو واسطو ٿئي محبوب جي ٻچن جو واسطو ٿئي اڄ خالي نه وڃ جيڪي به قرض مرض کڻي آيا آهن اڄ درد دور فرما جيڪي به سيد جو ٻچو سمجهي آيا آهن اڄ خالي نه موٽا اما سچي خاتون جو واسطو ٿئي اڄ خالي نه موٽا اسان جا قرض نه نه ڀلي اٿي بيهو محبوب جي ٻچن جو واسطو ٿئي اسان جا قرض مرض درد دور فرما بي اولادن کي اولاد عطا فرما بي آمين چئو آمين چئو آمين چئو. محبوب جي ٻچن جو واسطو ٿئي اڄ خالي نه موٽان. هي دردن ڀريا درد جون دانهون کڻي آيا. مصطفيٰ جي ٻچن جو واسطو ٿئي اڄ خالي نه موٽان. بابا سائين رهبر تون رسول الله جي قدمن ۾ ويٺا. هن مدرسي کي آباد فرما. جيڪي سيد جو ٻچو سمجهي سوالي آهن اڄ خالي نه موٽان. قرض مرض درد دور فرما. اما سچي خاتون جو واسطو ٿئي. اسان جي امڙ ساڻ کي خضري حياتي صحت عطا فرما. جيڪي بيمارن کي شفا عطا فرما. شهيد ڪربلا وارن جو واسطو ٿئي. شهداء ڪربلا وارن جو واسطو ٿئي. امام حسن حسين جو واسطو ٿئي اڄ خالي نه موٽ. پرينء جو ٻچو سمجهي سوالي آهن اڄ خالي. بي اولادن کي اولاد عطا فرما. برڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا مولانا شبينا محمد وعلي آله اجمعين برحمتک لا اله الا الله. تعويذ ڏي تعويذ تعويذ. دوستو ڪير به ائين نه وڃي. بس هاڻي وري ربيع الاول ۾ جلسو ڪجو ته پوء وري تقرير وري وڌڪ ٻڌائيندو. باقي تعويذ وٺندؤ.